Öncelikle zaferinizi tebrik ediyoruz. ما هم از نوبه خود به خوش آمدید میگیم، خوش شدیم از دیدنشان، سلامت باشن. از اینکه آمدن زحمت کشیدن، انشاءالله ما هم کار خواهد بودیم همراهشان. Ee, bu zafer bütün Müslümanların zaferi. İnşallah Kur'an ve sünnet çerçevesinde hareket edilirse tüm dünya Müslümanlarına da umut olacaktır inşallah. میفهمم، درک میکنیم. ما هم تشکر میکنیم از جناب ایشان و از حکومتشان، با ما هستن. رسانه های مختلف آمدن، همکاری کردن، زیاد صدای ما را رساندن به ساحه مختلف حتی جهان. تشکر میکنیم از همکاریشان. Ee, ahval ne durumda? Yani emniyet sağlandı mı? Asayiş ne durumda? Tüm Afganistan'da. Ee, halkın size bakışı nasıl? یعنی مصاحبه از آغاز کردیم. بله، مصاحبه. بسم الله الرحمن الرحیم، اللهم صل اما بعد. تشکر میکنم آمدن شما را در اینجا، خوش آمدید میگم و از کشور دوست ترکیه و از ملت ترکیه سپاسگزاری میکنم که رسانه های زیادشان آمدن، با ما همکار شدن و بودن. در مورد همکاری مردم افغانستان با ما، ایره باید به گونه ثبوت بگوییم که در 10 روز ما تانستیم تمام ولایت ها را تصرف بکنیم و بدون جنگ، جنگ و از فشار هم استعمال نکردیم، با وجودی که در جانب مقابل نیروهای هوایی هم وجود داشت، سلاح های ثقیله هم وجود داشت، ولی حمایت مردم با ما بود، تانستیم بسیار در 10 روز تمام مسائل حل شود. مردم الحمدلله از ما اطمینان دارن، از امنیت بسیار خوش هستند و ما هم از مردم خوش هستیم، از همکاری هایشان. تلاش می‌ورزیم که امنیتشان هم بیشتر شود و وضعیت اقتصادیشان بهتر شود. Ee, yani on yıllardır bir savaş sürdü Afganistan'da. Yani öncesinde İngilizler, sonrasında Ruslar, ardından Amerika'nın 20 yıllık bir işgali söz konusuydu. Ee, yani neredeyse taş üstünde taş bırakmadılar Afganistan'da. Ee, yani özellikle biz Özbekistan'dan geçtik, Türkiye'den geliyoruz. Yani oralardaki hayat biraz daha farklı. Ancak buraya geçtikten sonra, özellikle sınırı geçtikten sonra yani sanki 1950'lere gider gibi ülke bir 50-60 yıl geriden geliyor Afganistan. Gerçekten büyük bir yıkım. Bu noktada savaşı ve zaferi özetlemesi gerekirse neler söylemek ister? بله، همیشه تاریخ اشغال همونطور بوده که اشغالگرا در یک جای برن، پی اهداف خود می باشن، پی آباد ساختن کدام مملکت نمی باشن. آباد ساختن مملکت کار خود مردم مملکت است. فلهذا ما اثاری از کدام تغییر بسیار بزرگی رو در 20 سال نیستیم. کدام پیشروی های هم که انجام شده یا ساختمان ها جور شده، شهرک ها آباد شده، تمامشان به سکتور خصوصی تعلق داره. خود تجار خودشان حمایت کردن و مردم خود حمایت کردن، خودشان جای جور کردن و اماکن ساختن و اشغالگرا هیچ هم نکردن. این تاریخچه اشغالگرا است. ولی ما تصمیم داریم که امنیت تامین شده، تلاش اولی ما است که در بخش اقتصادی کشور خود از بحران نجات بدیم، تمام سرمایه ملی را جمع بکنیم، عایدات ملی را با هم یک جا بکنیم، حمایت بین المللی را هم جلب بکنیم و سر از نو بازسازی افغانستان را به گونه professional و اصولی و معیارهای خوب و جوابگو به عصر کنونی را آغاز بکنیم. این تصمیم داریم، خداوند توفیق بده. Ee, halkın özellikle size bakışı çok olumlu. Biz Mezar-ı Şerif'te halkla da röportaj ettik. Halk size güvenle bakıyor. Yani ancak beklentisi şu, yani halkın iş, aş, adalet. Bunları sağlayabilecek misiniz? Kendinize güveniyor musunuz? بله، خواست مردم بجاست. ما کوشش کردیم، چیزی اولی که به ملت آوردیم این است که جنگ به پایان رسید، امنیت را برگشتاندیم. در امنیت انشالله همین سه کار دیگر ممکن است. هم انشالله به کار مردم متوسل خواهد شدن، کار اشتغال پیدا خواهد شد و هم انشالله فقر و تنگ دستی ای از بین خواهد رفت، چون ما عواید ملی داریم. کشور ما تا حد غنی است، میتونه عواید خود جمع بکنه، پس مصرف بکنه، ولی آن حال بسیار ابتدایی است. ماهای آینده انشالله پاسخ هم میتیم. و سومی که عدالت هم انشالله تامین میشه. در مورد عدالت ما بسیار جدی هستیم، حقوق هیچ کس ضایع نخواهد شد. محاکم ما و نیروی عدلی ما، ارگانهای عدلی ما جدا متوجه تطبیق عدالت خواهد بودن. Afganistan'ın zenginlikleri çalındı. Biliyoruz biz de Türkiye'den izliyoruz. Afganistan'ı çok yakından izliyoruz. Yani Amerika'nın belki de bir amacı buydu. Yani Afganistan'ın tüm zenginliklerini çalmak. Tabii giderken de geçmiş yönetimler de mesela paralarını alıp gittiler. Ülkenin tüm zenginlikleri çalınmış bir vaziyette. Taliban'ın elinde de böyle bir hani parasal bir güç yok. Ne yapmayı düşünüyorsunuz? Yani memur maaşlarını nasıl vermeyi düşünüyorsunuz? دو چیز را ما عملی می سازیم به خاطر زدودن فقر که از بین بره. اول کوشش می‌کنیم عواید ملی خود را با بسیار امانتداری و کامل جمع بکنیم که گمرکات کشور است، همچنان مالیات دیگر کشور و همچنان عشر و زکات کشور جمع شود، در بیت المال بیه، خودش پس سرمایه میشه برای کار. دوم سرمایه بیرونی را می‌خوایم که سرمایه جلب شود به کشور. کشورهای بیرونی، شرکت های بیرونی بیاین به افغانستان به خاطر کار، ایجاد اشتغال هم میشه، تجارتشان هم میشه و در افغانستان بسیار سرمایه وجود داره. این سرمایه به خاطر استعمال خوب از این امنیت هست، انشالله زمینه فراهم شده. از سرمایه گذارای دنیا می‌خوایم که بیان به افغانستان سرمایه گذاری بکنن، با ما هم کمک بکنن، هم خودشان مفاد ببرن. Taliban'ın zaferi, İslam Emirliği'nin kurulması tüm dünya Müslümanlarını sevindirdi. Hatta işte İslami hareketler, İslam camiaları ziyadesiyle sevindirdi ve bir umut ışığı oldu. Bu noktada beklenen de Kur'an ve sünnet çerçevesinde bir İslami yönetim modeli ortaya koyabilmek. Taliban bunu karşılayabilir mi? بله، ما تلاش می‌ورزیم. مبارزه 20 ساله ما به خاطر حاکمیت شریعت اسلامی بود. مجاهدین ما، افراد ما که قربانی دادن 20 سال به خاطر هدف تطبیق قوانین اسلامی بود و امید است که همین قوانین را ما سرمشق خود قرار بدیم و طی از او زندگی بکنیم. انشاءالله مردم افغانستان در این مصمم هستند و هم یک جا هستند، اتفاق کنند که باید حکومت شرعی که عاری از فساد باشه، پاک از زد و بندهای سیاسی باشه، همچنان پاسخگو باشه به مردم خود، امانتدار باشه، این به وجود بیاید. Komşu İslam ülkeleriyle ilişkileriniz nasıl? Yani özellikle yakın komşu ilişkiler ve diğer İslam ülkeleriyle. Onlarla diyalog noktasında, ilişkiler noktasında ne aşamadasınız? Nasıl bir yol, nasıl bir strateji izleyeceksiniz? بله، ما می‌خواهیم با کشورهای همسایه خود و با در دوم با کشورهای اسلامی تماس خوب برادری داشته باشیم. کشورهای مسلمانی که در گرد و برد ما هستند، ما آنها روابط برادرانه را می‌خواهیم، روابطی می‌خواهیم که قابل اعتماد باشه. همچنان تمام جهان اسلام و کشورهای اسلامی با ما برادر هستند، ما با نگاه برادر با آنها می‌بینیم و تقاضای ما این است که مثل برادر با ما برخورد داشته باشند و هم تماس قابل باور داشته باشند. Birleşmiş Milletler'e işte Süheyl Şahin temsilci olarak katıldınız. Tabii geçmiş hükümetin temsilcisi halen görevde orada. Ancak Birleşmiş Milletler'in de normalde işte meşru, şu an hükümetin temsilcisini meşru görmesi gerekiyor. Bu noktada bir mektup da yolladınız genel kuruldan. Bir cevap alabildiniz mi? Bir görüş oldu mu? بله، یک ضرورت است. ما اولا گفتیم که رسمیت شناختن حکومت فعلی برای افغانستان یک ضرورت افغان است و ضرورت دنیا هم است. دنیا با ما زمان تعامل خوب کرده می‌تونه، تشویش‌های خود رفع می‌تونه که با ما روزنه ها یا کلکین های سیاسیشان باز باشه، سفارتخانه داشته باشن، سفرهای ما هم در اونجا باشن و هم پاسخگو می باشیم، با هم مسئولانه برخورد می‌کنیم. دیگه این بسیار به مفاد ما هم است، به مفاد دنیا هم است، به مفاد ملل متحد و جامعه جهانی است که با ما تعامل سیاسی خوب داشته باشه. و می منظور ما خط نوشتیم به ملل متحد روان کردیم و اگر کدام دیپلمات ما هم میره فعالیت می‌کنه به اساس یعنی هدف است. Dondurulmuş paranız halen beklemede, yani daha alamadınız galiba. Bu Afganistan'ın öz sermayesine yönelik bir adım var mı? Bu dondurulmuş paranın geri iadesi noktasında. پول زیاد قیمت خود از دست نداده. ما کوشش کردیم بانک ها را با بسیار تکتیک خوب کنترل بکنیم که پول ارزش خود از دست نده. حالا کدام تغییری که آمده بسیار فیصدی پایان است. کوشش می‌کنن که پول قیمت خود حفظ بکنه و تاثیر بالای بازار زیاد نداشته باشه. و زمان که میگذره، هر چقدر زمانی که میگذره، ما باور داریم که پس مسائل اقتصادی حل میشه. Türkiye ile ilişkiler noktasında ne aşamadasınız? Bir gelişme var mı? Hangi aşamada bu gelişme? از ابتدا ما خواهان روابط بسیار خوب و حسنه با ترکیه هستیم. تو کشور ترکیه با افغانستان تعلقات تاریخی بسیار دیرینه داره. همچنان تعلقات اسلامی بسیار قوی داریم. ما مذهب ما، باورهای ما، حتی تصوف ما با هم شریک است. با هم چنان ملت های ترکی و افغان با هم برادر هستند. ما هم در بخش زیاد از کشور خود هموطنان ترک تباران خود داریم که با از لحاظ نژادی با ترک ها خود شریک هستند. Taliban içerisinde işte bazı gruplarda bir sorun var diye hafiften böyle bir fısıltı var. Bu doğru. نه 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 نه، اصلا رد می‌کنم. میره بعض شایعات پخش شد، واقعیت نداشت. در امارت اسلامی افغانستان یک چیز بسیار مهم است، اطاعت است و اصول شرعی. چیزی را به آدم به اختلاف نمی‌گذاره. هر اختلاف که بیای با شریعت هر شو حل میشه. اختلاف وجود نداره. چیز شایعات که پخش شد واقعیت نداشت. Son olarak dünyaya mesajınız nedir? Türkiye ve dünyaya. بله، پیام ما با دنیا و با کشور دوست ترکیه، با تمام جهان و کشورهای اسلامی و همسایه خود پیام دوستی است. ما می‌خواهیم با همه روابط حسنه دیپلماتیک داشته باشیم، با کشورهای اسلامی در چارچوب اخوت زندگی بکنیم، با کشورهای دنیا هم در چارچوب تعامل نیک سیاسی زندگی بکنیم و در همه جا احترام متقابل مد نظر باشه و اصل بی‌طرفی و عدم مداخلت امور همدیگر را اصل قرار بدیم و به تمام کشورها اطمینان میتیم که از خاک افغانستان برشان هیچ نوع تهدیدی، ضرری یا مشکلی ایجاد نخواهد شد. ما تعهدات داریم در این مورد و خواهان روابط بسیار حسنه هستیم. شكرا جزيلا. شكرا.